इमरान के साथ, चलो चलो इमरान के साथ, चलो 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 इमरान के साथ, चलो चलो इमरान के साथ, चलो चलो इमरान के साथ। साफ चली शफाफ चली तहरीक इंसाफ चली, साफ चली शफाफ चली तहरीक इंसाफ चली। एक दूजे का थामो हाथ, चलो चलो इमरान के साथ। एक दूजे का थामो हाथ, चलो चलो इमरान के साथ। साफ चली शफाफ चली तहरीक इंसाफ चली, साफ चली शफाफ चली तहरीक इंसाफ चली। रुकना है ना डरना है, अब तो आगे बढ़ना है। रुकना है ना डरना है, अब तो आगे बढ़ना है। वाला साथियों, अस्सलाम वालेकुम, नमस्ते। आज साबित करे छॾियो आहे, आज तव्हां साबित करे छॾियो आहे, कप्तान ऐं नायब कप्तान इमरान खान साहब ऐं शाह मोहम्मद कुरैशी साहब खे तव्हां अकेलो कोन्हे छॾियो, तव्हां तन्हा कोन्हे छॾियो। खान साहब सां जो तव्हां वफ़ादारी करे रहिया आहियो, इहो 8 तारीख़ ते नलके ते थप्पो हणी ॿिन्ही सीटनि ते अकबर अली साहब खे PS 50 49 NS 213 ते कामयाबु कंदो। असीं खान साहब ॾींदासीं। खान साहब, तव्हांजो अमरकोट में अमरकोट जे अवाम ते जेको एतबार कयो, अमरकोट जे माण्हुनि ते भरोसो कयो, अमरकोट जी अवाम बेवफ़ा कोन्हे, वफ़ादार आहे। वफ़ा कंदी शाह मोहम्मद साहब जो वफ़ा कंदी। हीअ अमरकोट जो अवाम बेवफ़ा कोन्हे, बेज़मीर कोन्हे, बेगार कोन्हे। बेगैरत कोन्हे। अवीं जेको धांधली करे खटो था, पंहिंजे खटण कोन ॾींदासीं। धांधली करे अवीं गवर्नमेंट जे मुलाज़िम खे ब्लैकमेल करो था, मुलाज़िम खे अवीं गवर्नमेंट जा मुलाज़िम कोन आहियो, हिन जा हारी कोन आहियो। तव्हांखे असीं पघार ॾियूं था, असांजी तव्हां पघार रहंदी, असांजे टैक्स में पघार खणूं था। अवीं छॾे ॾियो। अवीं जेको ॿुधायो त असीं टेक्निक खां खटूं था, ॿ महाराजे खे थपड़ो हणे छॾियूं, ॿ मेघवाड़ खे थपड़ो हणे छॾियूं, ॿ माली खे थपड़ो, ॿ कोल्हे खे थपड़ो हणे छॾियूं। अवीं छा था सम्झो? अमरकोट जो अवाम इहो साबित करे चुकियो आहे ऐं 8 तारीख़ ते नलके ते ठपो हणी पूरे अमरकोट ज़िले में इमरान खान खां ऐं शाह मोहम्मद कुरैशी सां पंहिंजे वचन जो ऐं शाह मोहम्मद कुरैशी खे बेगुनाह जो वोट ॾेई साबित कंदा त हीअ ॿई बेकसूर आहिनि। हिननि सां अमरकोट जा रहवासियो, तव्हांखे ॿुधाइण थो चाहियां, खान साहब लाल साहब ते 2013 में एतमाद कयो, 2000। 2018 ۾ اعتماد ڪيو، 2024 ۾ اعتماد ڪيو، لال خان صاحب سان گڏ وفاداري جو جيڪو وچن ڪيو، شامون سان وچن ڪيو، اڄ سب تي قبضا قدم آهي، اڄ ڪونهي ڦريو، اڄ ڪونهي ڪانو. ڪيئي ماڻهو آيا، گورنر ٿيا، منسٽر ٿيا، سڀ ٿي ويا، بيمان ٿي ويا. آئون چوان ٿو بيمان ٿي ويا. اوهين مهرباني اوهين جنهن نموني سان هليا آهيو، جنهن نموني سان اوهين جذبو ڏسو آهي، اسان کي اميد آهي اوهين سڀ گهران نڪرندو، سڀ ووٽ ڪندو ۽ اسان کي ڪامياب ڪندو ۽ خان صاحب جي نظريي کي ڪامياب ڪندو. اوهين سڀ وچن ڪيو، اوهان کي قسم آهي، هندو آهي ته ان کي ۽ مسلمان آهي ان کي قسم ڪيو ته واعدو ڪيو اوهين عمران خان کان وفائي ڪندو، بي وفائي ڪونه ڪندو ۽ عمران خان کي ۽ شاهه محمود کي خبر پوندي امرڪوٽ ۾ جيڪو اوهان رهي ٿو ٻچو ٻچو خان صاحب سان چڪ پوندو. جيڪو ماڻهو سمجهي ٿو، جيڪو ماڻهو سمجهي ٿو عمران خان کان ظلم آهي، شاهه محمود کان ظلم آهي، پاڪستان جي عوام کان ظلم آهي، بي قصور آهن، زيادتي آهي. جيڪڏهن جيڪڏهن ڪو به هو پنهنجي ضمير کي پنهنجي ضمير کي وڪڻي بي ضمير ٿئي ٿو، ان جهڙو منافق ماڻهو. ڪوٽ جا لال مال ڪامياب ڪندئي، عمر ڪوٽ جا لال مولا ڪامياب ڪندئي. حق سچ جي جيڪو ڪندو آهي نمائندگي، ڏک سک ۾ جيڪو بيهي ٿو مالي، عمر ڪوٽ. نوجوانو، عمرڪوٽ جا بزرگ دوست، مائرو بھنرو اور جہاں جہاں تک یہ میری آواز جا رہی ہے سب کو السلام علیکم، نمستے، جے عمران خان، جے شاہ محمود قریشی، جے شری رام۔ آج آپ نے اتنے بڑے تعداد میں جمع ہو کر عمرکوٹ کی تاریخی ریلی نکال کر آپ نے اپنے مخالفین کی نیندیں حرام کر دی ہیں۔ آج صبح سے وہ انتظار کر رہے ہیں کہ پاکستان تحریک انصاف کی ریلی ختم ہو تو شاید دو چار ہمارے پاس لوگ آ جائیں، لیکن تمہارا پالا پاکستان تحریک انصاف سے پڑا ہے، جو ٹکر کے لوگ ہیں، عام لوگ نہیں ہیں۔ وہ آپ کا حق تھا کہ آپ جلسہ کرتے، لیکن کسی کا یہ حق نہیں ہے کہ صبح 11 بجے سے آپ پریس کلب پہ قبضہ کر لیں، اور پاکستان تحریک انصاف کو جو مین چوک ہے وہاں پہ انٹری بند کر دی جائے۔ یہ آپ نے زیادتی کی ہے۔ الیکشن کمیشن، ڈسٹرکٹ ریٹرننگ آفیسر اس بات کا نوٹس لے۔ ظلم کا بدلہ، ظلم کا بدلہ، ظلم کا بدلہ، نعرہ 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 لال۔ اس ملک میں، یہ ملک بنا 1947 میں، اور یہ اسلامی جمہوریہ پاکستان بنا تھا جس میں جمہوریت ہونا چاہیے تھی، لیکن کیا اس ملک میں آج کوئی جمہوریت جیسی چیز نظر آتی ہے آپ کو؟ جمہوریت کا مطلب ہے کہ عوام کے ذریعے عوام کی حکومت، لیکن جب آپ عوامی نمائندگان کو عوام کی مقبول۔